حوصلو رک، حوصلو رک. پاڻي به ڪونهي ته توکي پيايان. ادا گهڻي دير ۾ ڊاڪٽر ايندو، هن جو ته ساهه وڃي ٿو. جلدي ڊاڪٽر کي گهراء. ڇورا ساهه ڪڍيو ٿي، الائي ڪهڙي اسپتال وٺي آيو آهيان. هڪ ڏاڪڻ ٻي ڏاڪڻ تي چاڙهي چاڙهي. صحتمند آ نه، جيڏو گهمندين نه، تيڏو صحتمند ٿي ويندين. ادا ڀائو پريشان نه ٿي، ڊاڪٽر ڄاڻ آيو، ماني کائڻ ويو آهي، منجهند جي ننڊ به هنئي ويندو. بس اهو ٽين بجي پهچي ويندو. حوصلو رک حوصلو، ٻڌوئي ڊاڪٽر ڄاڻ آيو، ٽين بجي، اڃا 10 ٿيا ٿي. ها ڀا هونء به انهي ڊاڪٽرن کي ننڊ جي پرواهه هوندي آهي ڪا مريضن جي ٿوري هوندي آهي. هاڻي هيئن ڪر شعبان جو اسڪوٽر کڻي آيو آهيان، انهي کي شعبان کان 3000 اوڌارا به ڏنا اٿئين. اهي 3000 ته ڊاڪٽر سر ڏيندو پر گاڏي جو ته خيال ڪرين نه ته پوء ڪاهيون وڃي ته وري پوء اسان مان ويٺو آهيان هتي ابا. ها ويهه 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 بسم الله آهستي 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 ڌڪ نه لڳي. ابو. ادا ادا. ڇا ٿيو ڀا؟ يقين ڪر گاڏي نه. ڇا ٿيو گاڏي کي؟ گاڏي نه. اها پڪ گاڏي ڪاهجي وئي هوندي پوء هاڻي ڪير 13 14 هزار 25 رات هو چڱي ڇا ٿيو گاڏي کي؟ ڪوڙ ٻڌايان صحيح ٻڌايان؟ صحيح ٻڌاء چڱو. قرآن جو قسم آ گاڏي نه. ها. مان واڀائتو آيو آهيان. صفا ساڪتو آيو آهيان. توکي چيم به سائين چنڊا تون اتي بيهه مان پاڻ آهستي آهستي چڙهي وڃي ڏيکاريندم مان سان گڏ آيو. نه نه گاڏي جي باري ۾ ٻڌايان نه صحيح. گاڏي کي ڇا ٿيو ابا ٻڌاء ٿورو پريشان راتو اسان کي به. صحيح ٻڌايان صاحبان جي گاڏي نه. اڙي ڇا ٿيو گاڏي کي چنڊا وئي ڇا ڪائجي. گاڏي کي ٻه ٽير هيا نه اها. باقي ٽي هوندا آهن ڇا اسڪوٽر کي. اها گاڏي نه. اڀو گاڏي. پڪ گاڏي ڪائجي وئي هوندي چنڊو ٻڌائي نه ٿو. ڇا گاڏي بيٺي هئي بيٺي هئي. او بيٺي هئي گاڏي. ها. خدا جي مار پوء اڳي مان دل جو مريض ويتر منهنجو ساهه ڪڍيو هئي چنڊا مان چيو اها گاڏي ڪائجي وئي. حوصلو رک حوصلو. ڏيکارڻ آئين الائي مون کي مارڻ آئين چنڊا.